مزن وزیر شہباز شریف ءِ گوشگ انت کہ کلیں راج یکمشت انت، ناشرکار ءَ ہر رنگ ءَ شکست دئیگ بیت۔ قومی سلامتی کمیٹی ءِ پارلیمانی کمیٹی دیوان ءِ بنگیجی گشتانک دیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءُ کے پی کے ءِ تہا سیکورٹی جاورانی سرا دلگرانی درشان کتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ صوبائی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ جعفر ایکسپریس ءُ نوشکی ءِ ہنوگیں ویل ایر جتگ ءُ سیکورٹی ءِ بروقت کاروائی ءَ فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ بلوچستان کابینہ ءَ تپاک کتگ کہ کابینہ ءُ مہلوک ناشرکاری ہلاپ جنگ ءَ متحد انت۔ سر وزیر بلوچستان ءَ کابینہ دیوان ءَ گوشتگ کہ ریاست ءَ چہ منفرد ورناہانی گلگ میرٹ ءِ رد ءَ دیر کنگ باں۔ بلوچستان یونیورسٹی بیجاریں مدت ءَ داں بند کنگ بوتگ۔ یونیورسٹی انتظامیہ ءِ رد ءَ یونیورسٹی ءُ درستیں کیمپساں تدریسی چست ءُ ایر ورچوئل لرننگ ءِ سرا منتقل کنگ بوتگ انت۔ سردار بہادر خان ویمن یونیورسٹی ءَ اولی ءَ چہ نودربرانی واستہ آن لائن کلاسز ءِ اجرا کنگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ یونیورسٹی سیکورٹی خدشات ءِ سبب ءَ بند کنگ بوتگ انت۔ اپوزیشن اتحاد ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ، بانی پی ٹی I Imran خان ہم اے وڑیں دیوان ءَ توار کنگ بہ بیت۔ بانی پی ٹی I ءَ ابید ہچ دیوان ءَ ارزش نہ بیت۔ ملکی سلامتی واستہ لوٹائینگ بوتگیں دیوان ءَ درائیں گلانی جہگیر لوٹ کنگ بہ باں۔ آئی ءَ گوشتگ، ملکی سلامتی میٹنگزاں جماعت اسلامی ءِ جہگیر ہم ہوار بہ بوتیں۔ تربت ءَ واپڈا اہلکارانی ہلاپ سونار گلی ءِ دکانداراں مرکزی چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ سونار گلی عبدالغفور ءُ زرگر ایسوسی ایشن تربت ءِ صدر ناصر حسین ءَ وش نیوز ءَ گوں تران کتگ، چوشکہ زہرشانی ءَ پد سونار گلی ءِ تاجراں مرکزی چوک ءَ چہ پولیس تھانہ ءَ داں ریلی ہم کشتگ۔ صوبہ بلوچستان ءِ کوئٹہ ءَ چہ ایدگہ ملک ءِ ہاترا ریل سروس ہپت روچ ءَ داں معطل انت۔ ریلوے واکدار ءِ ردا کچھی دمگ ءَ ریلوے ٹریک ءِ نوک کاری سرجم کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا ہچ ریل روانہ کنگ نہ بوتگ۔ حکام ءِ ردا ممکنہ وڑا ریل سروس باندا بحال کنگ بیت۔ حکام ءَ گوشتگ، 11 مارچ ءَ مشکاف ءَ جعفر ایکسپریس سرا ناشرکاری ارش ءَ ریل سروس معطل انت، چہ ایشی ءَ مسافر جیڑھانی آماچ انت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ مہلوک ءِ واستہ رمضان المبارک ءِ ماہ ءَ ریلیف دئیگ ءِ واستہ سستا بازار جنگ بوتگ، بلے ضلعی انتظامیہ ءِ سستا بازار ءِ نام ءِ حد ءَ داں محدود انت۔ تاجر برادری وتی کمک ءَ وت مہلوک ءَ ریلیف دئیگ ءَ انت۔ نوشکی ویل ءَ بیران بوتگیں ایف سی کارندہ شیراز خان سانگڑ ءِ دمگ ورکشاپ گوٹ ڈڑی ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ آئی جنازہ ءَ فوجی آفیسر ءُ دمگ ءِ سیادی داروکیں مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ گوستگیں روچ ءَ نوشکی ءَ بس ءِ سرا ارش ءَ آ بیران بوتگ۔ کراچی دمگ منگو پیر ءَ دریائے سندھ ءَ شش کنال جوڑ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ بنجاہی سرکار کنال کشگ ءَ انت، اے گوں سندھ ءِ مہلوک ءَ زوراکی یے۔ ما ایشی ءَ ہچ وڑا نہ منیں۔ اے گوں سندھ ءِ مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ قمبر شہداد کوٹ ءَ یونین آف جرنلسٹ ءِ جار ءِ پدا شہداد کوٹ پریس کلب ءِ دیما دریائے سندھ ءَ چہ نوکیں کنال جوڑ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ نوکیں کنال جوڑ کنگ ہچ وڑا منظور نہ انت۔ بلوچستان ءَ بئیوکیں جعفر ایکسپریس ارش ءَ افغانستان ءِ سرزمین کارمرز کنگ ءِ سرا ناظم افغان الامور ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ پاکستان ءَ جعفر ایکسپریس ارش ءَ افغان سرزمین کارمرز کنگ ءِ معاملہ چست کتگ۔ پاکستان ءَ افغانستان ءَ چہ ناشرکاری ءِ ہلاپ کاروائی کنگ ءِ سرا زور داتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ چہ بحرین ءِ کمانڈر نیشنل گارڈ جنرل شیخ محمد بن عیسیٰ بن سلمان الخلیفہ ءَ گند ءُ نند کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور ءُ دمگی سیکورٹی جاورھال، دو نیمگی عسکری کمک ءَ دیمروی دئیگ ءِ موہ ءِ سرا ہم گپ جنگ بوتگ۔ رؤکیں سال ءَ کراچی ءَ 146 ءُ سرجمیں سندھ ءَ 164 مردم ڈینگی ءَ چہ اثرمند اَنت۔ محکمہ جان سلامتی ءِ ردا کراچی ءَ مارچ ءِ نیام ءَ ڈینگی ءِ 24 کیس رپورٹ بوتگ۔ چوشکہ رؤکیں سال ءَ سرجمیں سندھ ءَ 164 مردم اثرمند بوتگ۔ طبی زانتکارانی ردا ڈینگی یک وائرل نادراہی یے، آ کہ مچھرانی ورگ ءَ چہ شنگ بیت۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ مذاکرات ءَ جماعت اسلامی وتی کرد ءَ پیلو کنگ ءَ تیار اِنت۔ خیبر پختونخوا ءَ 57 ترش بوتگ، اودا تیزی ءَ گوں بے ایمنی گیش بیگ اِنت۔ کے پی کے اے واستہ سچگ اِنت، پرچا کہ مئے وتی پالیسی نیست اِنت۔ بلوچانی تحفظات دیر کنگ سرکار ءِ ذمہ واری اِنت۔ بلوچستان ءِ جیڑہ ءَ گیش گیوار کنگ لوٹ اَنت، رقبہ ءِ لحاظ ءَ مستریں صوبہ اِنت۔ مصطفی عامر ءِ کوش کیس ءِ ملزم ارمغان ءَ کراچی انسداد ناشرکاری آمید گس ءَ جرم ءِ منگ ءِ واہش درشان کتگ۔ کراچی انسداد ناشرکاری آمید گس ءَ مصطفی عامر کوش کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ ملزم ارمغان ءِ جسمانی ریمانڈ ءِ داں 24 مارچ ءَ گیش کتگ۔ آمید گس ءَ صحافی ارش کیس ءِ ملزم ارمغان ءِ جسمانی ریمانڈ ہم تاں 24 مارچ ءَ گیش کتگ۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، جعفر ایکسپریس ارش ءَ پد بازیں معاملہ چار ءُ ٹپاس کنگ بوگ ءَ اَنت کہ کس ءَ ملکی سالمیت ءَ گوں لیب کنگ ءَ نئیلیں۔ ناشرکاری ہلاپ جنگ ءَ پوج ءِ پجی ءَ اوشتاتگیں۔ ریلوے ٹریک ءِ بحالی زوت کنگ بیت۔ مروچی نیم روچ ءَ ریلوے ٹریک بحال کنیں۔